مرحبا بكم معنا في عندي فكرة على إكسبريس اف ام. عندي فكرة المسابقة في بعض المشاريع، مبادرة إكسبريس اف ام وتونيزي تيليكوم انتربريز. اليوم المتسابقين العشرين متاعنا باش يحضروا أول تكوين، باش يحضروا على أساسه الباساج الثاني متاعهم قدام لجنة التحكيم، تكوين على المنافسة والتموقع، لا كونكورونس اي لو بوزيسيونمون. دونك الناس الكل مركزين ومتحزمين، فيهم شكون حتى جاء ساعة قبل الوقت الام اس بي Mediterranean School of Business، الشريك متاعنا اللي يستقبل لي سيونس دو فورماسيون. اما لي سيونس هذم حابيناهم براتيك يعاونوا لي كانديدا في مشاريعهم. هاوك علاش اخترنا كمكون سي علي بن يحيى اللي يلم لي دو كاسكيت، شيف دونتربريز وانسينيون في الاي اس جي. طلبنا منهم في اول السيونس باش يلخصوا مشروعهم في كلمة واحدة. سو ني با سي ايفيدون كسا. توريزم دار كولونيال سمارت اجريكلتشر. لا كلمة برك. ندل. بعد دخلنا في صلب الموضوع، لازم كل كانديدا يعرف المارشي نتاعو وشنو حده، وكل عادة فما خلط كبير بين مارشي اي برودوي. Dans un premier temps, ce serait par exemple préparer un programme pour les hôtels. Et ce programme, il sera donc le cœur de cible, ce serait à ce moment-là les touristes. Voilà. توا شوف احنا كيفاش نحكيو. انت ديما ترجع لي للبرودوي نتاعك، بروغرام، اسباس اتسيتيرا، وانا ماشي بيك للمارشي. عندي فكرة. تابعوا معنا في أول سيونس دو فورماسيون يعيشوها لي كانديدا دو عندي فكرة. ماناش باش نعديو لكم صبحية كاملة نتاع التكوين، سا نوري با دو سونس، أما باش نختاروا لكم دي تيماتيك مهمين. مثلا لي زيدي روسو على كبر المارشي. التومات شي لو مارشي على ليشيل ناسيونال اي انترناسيونال. لو دي برودوي هما الفيغو والتومات سيشي. كان عندك plusieurs segments et que ces segments vous n'allez pas les approcher de la même façon. Vous allez votre produit qui est en l'occurrence là un service et là un bien tangible, vous allez l'adapter à chaque segment. سي علي بن يحيى لو فورماتور يعرف اللي لي كانديدا كل واحد وتكوينه وكل واحد الافكار المسبقه نتاعو على الكوميرس والمشاريع الناجحه. ما دخلش برشا في التفاصيل، اما ركز خاصه على انهم الناس الكل يفهموا لي غروند ليني ويطبقوهم على مشاريعهم. نمشي en pyramide, je pars du marché, je fais ma segmentation, mon ciblage et j'arrive ici au positionnement. Et c'est de ce positionnement qu'il va y avoir une pyramide inversée liée à la stratégie. Donc le positionnement, c'est le point d'arrivée de toute la démarche première, d'études de marché, etc. et le point de départ de toute stratégie. باش ندخلوا توا في الدومين دو بريديليكسيون نتاع علي بن يحيى اللي هما لي زيتود دو مارشي. نذكر اللي سي علي عنده ان بيرو ديتود اسمه ايدي كلير، مختلف على عامة لي بيرو اللي عندهم توجه ستاتستيك شوية. مثلا أنا الفكرة بتاعي هو ان سيت دو كويزين، دونك كيفاش باش نعمل ايتود دو مارشي بتاعي. انت السيت نتاعك يسادريس اكي؟ يسادريس كو سوسوا عبيد اللي يستحقوا دي روسيت وما عندهمش درايه بها برشا، كيف ما لي سيليباتير، لي جون كوبل. باهي، والناس اللي باش يدخلوا للسيت نتاعك سي ان اكسي غراتوي. اي دونك vous allez financer votre projet par quoi? Par des clics? Par quoi? نخمم في سبونسورينغ. عندي فكرة بالاشتراك مع تونيزي تيليكوم انتربريز. Dernière étape, c'est le contrôle, c'est-à-dire j'ai commencé par des objectifs, j'ai mis en place un plan, à la fin je vais faire un petit contrôle pour voir si j'ai oui ou non atteint mes objectifs. خاطر انت في الاخر لازمك تعرف بقداش باش تبيع. قبيل حكينا على فيليبس وراديولا، رينا اللي نفس المنتوج يتباع باسواق مختلفه. باهي، دونك لشكون باش نبيع، بقداش باش نبيع، وين باش نبيع. عندي فكرة. De loin la partie la plus interactive كانت البارتي الخاصة بالبوزيشنمون. الفورماتور علي بن يحيى سماها مربط الفرس. كان تغلط في التموقع نتاعك تنجم ما تلقاش طلب بالكل. Toute entreprise doit avoir un positionnement qui la distingue de la concurrence. J'ai un Volkswagen. Mais là, j'ai décidé d'avoir un positionnement voiture du peuple. En bas, j'ai voulu me repositionner. نضرب راسي على حيط ما نلقاش حل ترسي لي je fais une acquisition d'une voiture plus haut de gamme Audi
pour pouvoir proposer mes produits. Je nlakhass la matinée, bref, les échanges qu'on a eus. Je pense que ce qui est important à retenir, c'est qu'une décision a un préalable. Et le préalable à la décision, c'est l'information. Et ce besoin d'information, on ne peut y répondre qu'en faisant des études de marché. عندي فكرة بالاشتراك مع تونيزي تيليكوم انتربريز.